أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. يا حي يا قيوم برحمتك نستغيث. أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي طرفة عين أبدا. ربنا أدخلنا مدخل صدق وأخرجنا مخرج صدق واجعلنا من لدنك سلطانا نصيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. ئەزىز، مۇھتەرەم قېرىنداشلىرىمىز، ئۆتكەنكى سۆھبىتىمىزدە ئىسلام قانۇنىدىكى سىياسىي چۈشەنچە توغرىسىدىكى بىرىنچى قېتىملىق سۆھبىتىمىزنى ھۇزۇرۇڭلارغا سۇنغانمىز. ئۇ سۆھبەتتە سىياسەتنىڭ مەنىسى ۋە سىياسەت بىلەن شۇغۇللانغان ئىنسانلارنىڭ دىققەت قىلىش تېگىشلىك ئىشلىرى توغرىسىدا سۆز ئېچىپ بىر يەرگە كەلگەنمىز. بۈگۈن يەنىلا سىياسىي ھەرىكەت ۋە ئېنىڭ ئۇسلۇبى توغرىسىدا بەزى مۇلاھىزىلەر توغرىسىدا توختىلىپ ئۆتىمىز. يەنى سىياسىي ھەرىكەتنىڭ ئۇسلۇبى. سىياسىي ھەرىكەت بىلەن شۇغۇللانغان ئادەم نېمىلەرگە دىققەت قىلىش لازىم؟ تەبىئىيكى، سىياسىي بىر ئىنسان سىياسىي ھەرىكەتتىكى ئۇسلۇبىغا دىققەت قىلىش لازىم. چۈنكى سىياسىي ھەرىكەت ئىنسانلارغا نىسبەتەن بىر جامائەتكە ئىمام بولۇپ بېرىپلا، نامازدا ئىمام بولۇپ بېرىپ چىقىپ كېتىدىغان، يا بولمىسا ئۇلارغا نەسىھەت قىلىپ، ۋەز-نەسىھەت قىلىپلا قوپاپ كېتىدىغان بىر ھەرىكەت ئەمەس. چۈنكى ئۇمۇ مۇھىم ھەرىكەت، ئۇمۇ مۇھىم ئەمەللەردىن. لېكىن سىياسىي ھەرىكەت دېگىنى ئىنسانلارنىڭ سىياسەت بىلەن شۇغۇللىنىدىغان شۇ ئىنسان ئۆزىنىڭ قول ئاستىدىكى ئىنسانلارنىڭ ئەقىدىسى، ئەخلاقى، مۇئامىلىسى، ئىقتىسادى، شۇنداقلا تېخى دۇنيا ۋە ئاخىرەتلىك بەخت-سائادىتىگە كاپالەتلىك قىلىدىغان مۇھىم بىر قانۇنىي، سىياسىي يوللار بىلەن يولغا چىققان، ئىنسانلارغا رەھبەرلىك قىلغان بىر كۆرۈنۈش، ئەمەلىي ھەرىكەت ياكى بولمىسا بىر ئىنسان. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن، دېمەك، ئۇنداق بىر ئىنسان ئۆزىنىڭ قىلىۋاتقان ئەمەللىرىگە، دۆلەتلەر ئارا بولغان مۇئامىلىلىرىگە، شەخسلەر بىلەن بولغان مۇئامىلىلىرىگە، جەمئىيەت، پارتىيە، تەشكىلاتلار بىلەن بولغان مۇئامىلىلىرىگە ناھايىتىمۇ سالماقلىق بىلەن، ئەقىللىق بىر شەكىلدە، پاراسەت بىلەن، تەمكىن بىر شەكىلدە مۇئامىلە قىلمىغان تەقدىردە، ئەلبەتتىكى، ئۇ ئىنسان ئۆزىگىلام زەرەر ئەپ كەلمەستىن، قول ئاستىدىكى دۆلەت ياكى پارتىيە، جامائەت، تەشكىلات، بۇلارنىڭ ھەممىسىگە قاتمۇقات زىيان ئېلىپ كېلىدىغان بولغاچقا، ئەلبەتتىكى، بۇ ئىنسان ئۆزىنىڭ سىياسىي ئەمەلىي ھەرىكىتىنىڭ ئۇسلۇبىدا دىققەت قىلىش لازىم. ھەتتاكى قەدەملىرىنى ئويلىنىپ بېسىش لازىم ۋە شۇنداقلا ھەتتاكى بىر ئېغىز قىلغان گەپلىرىگىمۇ، بۇ مېنىڭ قىلغان سۆزۈم، زادى مېنىڭ خەلقىم، مېنىڭ ئۈممىتىم، مېنىڭ قول ئاستىمدىكى دۆلەت ئەزالىرى ئۈچۈن ياكى جەمئىيەت ئەزالىرى ئۈچۈن، قول ئاستىمدىكىلەر ئۈچۈن قانچىلىك مەنپەئەت ئېلىپ كېلىدۇ، قانچىلىك زەرەر ئېلىپ كېلىدۇ؟ مەن بۇ پىكىر، بۇ تەسەۋۋۇرنى، بۇ ئەمەلىي ھەرىكەت ئەھۋالىنى ئوتتۇرىغا چىقارسام، بۇ ماڭا نىسبەتەن پايدا ئېلىپ كېلەمدۇ؟ مېنىڭ جامائىتىم، تەشكىلاتىمغا نىسبەتەن پايدا ئېلىپ كېلەمدۇ ياكى زەرەر ئېلىپ كېلەمدۇ دېگەن نەرسىنى تولىمۇ بەك ئويلىنىش ئارقىلىق ئوتتۇرىغا چىقارمىغان تەقدىردە، ئەلۋەتتىكى، ئۇ زىياننىڭ زىيىنى ئۆزىنىڭ شەخسىي ئىش ئۈچۈن، شەخسىيىتى ئۈچۈنلا ئەمەس، بەلكى ئومۇمى ئۈچۈن ئېلىپ كېلىدىغان زىياننىڭ ئالدىنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن نېمىشقا دېگەندە، ئۇ مۇسۇلمان رەھبەر، ئۇ مۇسۇلمان سىياسەتچى، سىياسەت ئۇسلۇبىدا، ئەمەلىي ھەرىكەتلىرىدە، مەسىلەن، كاپىر بىلەن مۇئامىلە قىلىدۇ، مۇسۇلمانلار بىلەن مۇئامىلە قىلىدۇ، ياخشىلار بىلەن مۇئامىلە قىلىدۇ، يامانلار بىلەن مۇئامىلە قىلىدۇ، دۆلەتلەر بىلەن مۇئامىلە قىلىدۇ، ئوخشىمايدىغان بولغان سىنىپتىكى ئىنسانلار بىلەن مۇئامىلە قىلىدۇ. بولۇپمۇ بۈگۈنكى كۈندىكىدەك سىياسەتچىلەر، سىياسىي ئىنسانلار پەقەت ئۇلارنىڭ ئىچكى دۇنياسىدا ۋەھشىيلىك، ھىيلىگەرلىك، ئىنسانىيلىقتىن ئۇزاق بىر پىكىر، تەپەككۇر، تەسەۋۋۇر، سىياسىي خىياللىرى، سىياسىي ئۇسلۇبلىرى چېكىگە چىققان بۇنداق بىر پەيتتە، ئەلۋەتتىكى، ئومۇم مۇسۇلمانلارنىڭ سىياسىي ئەمەلىي ھەرىكىتىگە ۋاكالەتلىك قىلىمەن دېگەن بىر سىياسەتچى ئەمەلىي ھەرىكەت ئۇسلۇبىغا تولىمۇ دىققەت قىلمايدىكەن. ئەلۋەتتىكى، بۈگۈنكى كۈندىكى سىياسىي جاڭگاللاردا، سىياسىي جاڭگاللارنىڭ ۋەھشىي ھايۋانلىرىغا ئەلۋەتتىكى يەم بولۇشى نورمال كۆرۈنۈپ تۇرغان بىر ئەھۋال. يەنىلام ئېنىڭدىن سىرت بۈگۈنكى كۈندە، مەسىلەن، بىر سىياسىي ئەمەلىي ھەرىكەت ئېلىپ بېرىۋاتقان قوماندان، يۇقىرىدا دېگىنىمىزدەك ئوخشاش بولمىغان تەشكىلات، ئوخشاش بولمىغان شەخسلەر، ئوخشاش بولمىغان ئىشلارغا دۇچ كەلگەنلىكى ئۈچۈن، مەسىلەن، باشقا بىرەر بىر دىنسىز ياكى پاسىق دۆلەت ئەربابلىرى، تەشكىلات ئەزالىرى بىلەن مۇئامىلە قىلىدىغان، مۇئامىلە قىلىش جەريانىدا ئۇنىڭغا ياخشى مۇئامىلە قىلىدىغان، مەسىلەن، كۈلۈپ بىر ئىنسانىي مۇئامىلە قىلىدىغان ۋە ياكى بولمىسا ئۇلار بىلەن بىر يەردە ئولتۇرىدىغان ۋە يا بولمىسا ئۇلارغا بىرەر بىر يۇمشاق گەپ قىلىدىغان ئەھۋاللارغا دۇچ كېلىشى مۇمكىن. چۈنكى سىياسەت تام بىلەن ئەمەس، دەرەخ بىلەن ئەمەس، تاغ بىلەن ئەمەس، ئىنسانلار بىلەن ئېلىپ بېرىلىدىغان نەرسە بولغانلىقى ئۈچۈن، ئەمەلىيەتتە دۆلەتنىڭ ئەربابلىرى، تەشكىلاتنىڭ چوڭلىرى ھەر خىل ئىقتىسادىي جەھەتتە، سەھىيە جەھەتتە، ساقلىق جەھەتتە ھەر بىر نەرسىلەرگە دۇچ كېلىدۇ. سىياسەت بىلەن شۇغۇللانغان ئىنسان. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بۈگۈن بىز بەزى مۇسۇلمانلار تەرىپىدىن ئەيىبلىنىمىزكى، مەسىلەن، بىرەر بىر باشلىق بىلەن، بىرەر بىر سىياسىي تەشكىلاتنىڭ چوڭلىرى بىلەن بىر يەردە ئولتۇرغان تەقدىردە ياكى بولمىسا پىكىر ئالماشتۇرغان تەقدىردە، بىردە بىر ئەھۋاللار تۈپەيلىدىن، ئۈممەت تۈپەيلىدىن ئۇلار بىلەن پىكىر ئالماشتۇرۇپ ئولتۇرغان تەقدىردە، قارشى تەرەپتىن مۇسۇلمانلارنىڭ ئەيىبلىشىگە ئۇچرايدىغان. مەسىلەن، ئۇ دىندىن چىقىپ كەتتى. ئۇ ئەلۋالا ۋەلباراغا دىققەت قىلمىدى. شۇنىڭغا ئوخشىغان، پالانى كاپىرنىڭ ئالدىدا قول باغلاپ تۇردى. پۇستانى كاپىرلار بىلەن بىرگە قەدەم باستى. پۇستانى پاسىق بىلەن بىرگە بىر دوستخانىدا ئولتۇردى ياكى قول تۇتۇشۇپ كۆرۈشتى دېگەنگە ئوخشىغان ئەيىبلەر مەۋجۇت. ياكى تېخى بەلكى ئۇ دىندىن چىقىپ كەتتى، تەشكىلاتىمىزغا، سىياسىتىمىزگە خائىنلىق قىلدى، مۇناپىقلىق قىلدى، كاپىر بولدى دېگەنگە ئوخشىغان كۇپۇر ۋە مۇناپىقلىق بىلەن ياكى پاسىقلىق بىلەن تۆھمەت قىلىدىغان ئەھۋاللار مەۋجۇت. ئەمەلىيەتتە بۇ ئۇلارنىڭ دېگىنىدەك ئەمەس. ئۇنداق دېسە ياخشى بولمايدۇ، دۇرۇس ئەمەس ئىسلامدا. چۈنكى ئەلۋەلا ۋەلبارا قەلبىي ئەمەللەردىن. يەنى ئەلۋەلا ئىنسانلارنى دوست تۇتۇش، ئۇ قەلبىي ئەمەللەردىن. ئەمما بىر ئىنسان ئۆزى دوست تۇتمىغان ئىنسانلار بىلەن تىجارەت قىلىپ قېلىشى مۇمكىن. ئۆزى دوست تۇتمىغان ئىنسانلار بىلەن ئولتۇرۇپ قېلىشى مۇمكىن. ئەڭ ئازىندىن كىشىلەرنىڭ يۇرتىغا بارغان تەقدىردە كاپىرلار دۆلىتىدە، كاپىرلار جەمئىيىتىدە يول نەدە؟ يول قەيەردە دېيىشى مۇمكىن. ئايروپىلان بېلىتى ئېلىشى مۇمكىن. سېتىشى مۇمكىن. باشقا تىجارەتلەرنى قىلىشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن ئىنسانلار جەمئىيىتىدىكى ئىنسانلار ئوتتۇرىسىدىكى دوستلۇق ئىزھار قىلىش قەلبىي نەرسە، ئۇ ئايرىم، بۇنى چۈشىنىۋېلىش لازىم. ۋە ئىنسانلار جەمئىيىتىدىكى ئىنسانلار بىلەن بولغان سىياسىي، ئىجتىمائىي مۇئامىلە ئايرىم نەرسە. ئۇنىڭ ئۈچۈن بۇ ئىنسانىيەت جەمئىيىتىدە باشقا ئىنسانلار بىلەن مۇئامىلە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە كۆرۈشۈش، ئولتۇراش، ئۇلار بىلەن بىر تىجارەت قىلىش ياكى بولمىسا ئالغا-بەرگە قىلىش، ئەلۋەتتىكى، ئۇ ئىنساننىڭ قارشى تەرەپتىكى كاپىرنى سۆيگەنلىكى، دوست تۇتقانلىقى، قەلبىدىكى دوستلۇق ئىزھار قىلغانلىقىدىن دېرەك بەرمەيدۇ. بەلكى تېخى ئىسلام ئېنىڭدىن سىرت، مۇسۇلمانلارغا نىسبەتەن كاپىرلار كۈچلۈك، مۇسۇلمانلار مۇستەزئەپ، مەزلۇم، ئاجىز، بۇنداق بولغان شارائىتتا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇسۇلمانلارغا نىسبەتەن سىياسەتەن، بولۇپمۇ مۇسۇلمانلارنىڭ رەھبەرلىرىگە نىسبەتەن سىياسەتەن، سىياسىي جەھەتتە ئۆزىنىڭ قول ئاستىدىكى ئىنسانلارنى ئەلۋەتتىكى ساقلاپ قېلىش ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ كەلگۈسى ئىستىقبالىنى تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن، ئۇلارنى تۈپ يىلتىزدىن قۇرۇتۇۋەتمەسلىكنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن، ئەلۋەتتىكى سىياسىي بولغان رەھبەر ئۆزىنىڭ سىياسىي ئەمەلىي ھەرىكەت ئۇسلۇبىدا ئالاھىدە ئۇلارغا قەلبىدىن ئەمەس، تىلىدىن ياخشى مۇئامىلە قىلىشى، مادارا قىلىشى توغرىسىدا ئىسلام رۇخسەت بېرىدۇ. بۇ توغرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ئالى ئىمراننىڭ 28-ئايىتىدە شۇنداق دەيدۇ: لا يتخذ المؤمنون الكافرين أولياء من دون المؤمنين ومن يفعل ذلك فليس من الله في شيء إلا أن تتقوا منهم تقاة ويحذركم الله نفسه وإلى الله المصير. مۆمىنلەر، ئەستەئىزۇبىللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، مۆمىنلەر كاپىرلارنى، ئۆزىنىڭ مۆمىن قېرىنداشلىرىنى قويۇپ، كاپىرلارنى دوست تۇتمىسۇن، ئەۋلىيا، ئۇلارنى ئىگە قىلمىسۇن، دوست تۇتمىسۇن، ئۆزلىرىنىڭ ئىشىغا ئۇلارنى ئىگە قىلمىسۇن، ۋەلى قىلمىسۇن. ومن يفعل ذلك فليس من الله في شيء. كىمكى مۆمىنلەرنى قويۇپ كاپىرلارنى دوست تۇتسا، يەنى ئاشۇنى قىلسا، ئاللاھنىڭ دىنىنىڭ ئىچىدە ھېچ نەرسە ئەمەس. يەنى ئاللاھنىڭ دىنىدە ئەمەس ئۇ ئىنسان. ئىللا، پەقەت تۆۋەندىكى بىر خىل ھالەت ئۇنىڭدىن مۇستەسنا. نېمە ئۇ؟ أن تتقوا منهم تقاة. يەنى ئۇلاردىن قورققان ھالىتىڭلاردا، قەلبىڭلدىن ئەمەس، تىلىڭلاردا دوستلۇق ئىزھار قىلساڭلارچۇ بولىدۇ. دەپ بولاپ، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە، مەسىلەن، دوستلۇق ئىزھار قىلساڭلار تىلىڭلار بىلەن، دوستلۇق ئىزھار قىلساڭلار بولىدۇ. قەلبىڭلاردا ئۇلارغا بېرىلىپ كەتمەستىن، تىلىڭلاردا دوستلۇق ئىزھار قىلساڭلار بولىدۇ دېسەم، يەنىلام ئەكىلىپ نايناقشىپ كەتمەڭلىكى، ويحذركم الله نفسه. شۇنى ئۇنتۇماڭلار، ئاللا سىلەرنى ئۆزىنىڭ ئازابىدىن قورقۇتىدۇ. وإلى الله المصير. ۋە يەنە شۇنداق دىققەت بىلەن مۇئامىلە قىلىڭلاركى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا تەرەپكىدۇر سىلەرنىڭ قايتىدىغان جايىڭلار. ئاللانىڭ ئالدىغا بارىسىلەر، ئۇلارمۇ بارىدۇ، سىلەرمۇ بارىسىلەر. ئاللانىڭ ئازابىدىن قورقۇتىدۇ. شۇنداق ئۇلار سىلەرگە ئاگاھلاندۇرىدىغان نەرسە ئاللانىڭ ھۇزۇرىغا سىلەر قايتىدىغان جايىڭلار شۇ يەردە، دەپ بۇ ئىككى جۈملە ئارقىلىق ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئاگاھلاندۇردى. ئۇنىڭ ئۈچۈن ئىبنى كەسىر بۇ ئايەتنىڭ تەپسىرىدە دەيدۇكى، من خاف في بعض البلدان والأوقات من شرهم فله أن يتقيهم بظاهره لا بباطنه ونيته. ئەمدى ئۇلارغا تىلىدىن دوستلۇق ئىزھار قىلىش قىلساڭلار بولىدۇ دېگەن نېمە دېگەن بولدى دېسە، دېدى ئىبنى كەسىر، كىمكى شەھەرلەرنىڭ بەزىسىدە، بەزى بىر شەھەر، بەزى بىر ماكان ۋە زامانلاردا كاپىرلارنىڭ يامانلىقى مۇسۇلمانلارغا تولىمۇ بەك ئېشىپ كەتكەن بولسا، يامانلىقىدىن قورققان تەقدىردە، فله، ئۇ مۇسۇلمان ئۈچۈن، أن يتقيهم بظاهره لا بباطنه ونيته. زاھىرىي جەھەتتە ئۇلارغا ياخشى مۇئامىلە قىلىش، ياخشى سۆز قىلىش ئارقىلىق دوستلۇق ئىزھار قىلىپ قويسا بولىدۇ. لا بباطنه ونيته. نىيىتىدىن ئەمەس ۋە ئىچكى جەھەتتىن ئەمەس. ئىچكى جەھەتتىن ئۇلارنى قوللايدىغان، قۇۋۋەتلەيدىغان، نىيىتى جەھەتتىن ئۇلارنى زادى دوستلۇق ئىزھار قىلىدىغان بۇنداق جەھەتتىن ئەمەس، تاشقى جەھەتتىن ياخشى مۇئامىلە قىلىش ئارقىلىق دوستلۇق ئىزھار قىلىپ قويسىچۇ بولىدۇ، دەپتۇ ئىبنى كەسىر. كما قال في البخاري عن أبي الدرداء رضي الله عنه أنه قال: إنا لنكشر في وجوه أقوام وقلوبنا تلعنهم. بۇخارىي ئۆزىنىڭ كىتابىدا زىكىر قىلغىنىدەك، ئەبى دەردا رەزىياللاھۇ ئەنھۇدىن، جەزمەن ئەبى دەردا رەزىياللاھۇ ئەنھۇ دېدىكى، إنا لنكشر في وجوه أقوام وقلوبنا تلعنهم. جەزمەن بىز بىر قەۋمنىڭ يۈزىگە قاراپ تەبەسسۇم قىلىشىمىز، ياخشى مۇئامىلە قىلىمىز. شۇنداقلا ئۇلارغا مادارا قىلىمىز. ۋەھالبۇكى بىزنىڭ قەلبىمىز ئۇلارغا لەنەت ئوقۇيدۇ، دېدى. ئۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، بىر قەۋم بار، كاپىر قەۋم، پاسىق قەۋم، مۇسۇلمانلارغا زىيان سېلىۋاتقان. بۇنىڭغا نىسبەتەن، ئەلۋەتتىكى، بىز ئىچ-ئىچىمىزدىن لەنەت ئوقۇيمىز. قەلبلىرىمىز لەنەت ئوقۇيدۇ، دەيدۇ ئەبۇ دەردا. ئەمما ئۇلارنى كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تاشقى جەھەتتە ياخشى مۇئامىلە قىلىمىز، دېدى. بۇ ئىمام بۇخارىيدا زىكىر قىلىنغان، دېدى. وقال الثوري: قال ابن عباس: ليس التقية بالعمل، إنما التقية باللسان. وكذا رواه العوفي عن ابن عباس: إنما التقية باللسان. وكذا قال أبو العالية وأبو الشعثاء والضحاك والربيع بن أنس. وقال البخاري: قال الحسن: التقية إلى يوم القيامة. سۇپيان سەۋرى مۇنداق دېدى. دېدى ئىبن ئابباس، پەقەت قورقۇش ئىزھار قىلىش دېگەن ئەمەلىيەتتە بولىدۇ، مۇئامىلە بولىدۇ، تاشقى بىر كۆرۈنۈشتە بولىدۇ. إنما التقية، ليس التقية بالعمل، إنما التقية باللسان. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىكى، تەقىيە، يەنى قورقۇش ئىزھار قىلىش ئەمەلدە بولمايدۇ. پەقەت تەقىيە تىل بىلەن دوستلۇق ئىزھار قىلىپ قويسا بولىدۇ، دېدى. شۇنىڭدەك رىۋايەت قىلدى بۇنى ئەۋفى ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇدىن. إنما التقية باللسان دەپ، يەنى دوستلۇق ئىزھار قىلىش تىل بىلەن بولىدۇ، دېدى. وكذا قال أبو عالية، شۇنىڭدەك دېدى ئەبۇ ئالىيە، ئەبۇ شەسا، زەھاك ۋە رەبىئ ئىبن ئەنەس. دېدى بۇخارىي، دېدى ھەسەن بەسرى رەزىياللاھۇ ئەنھۇ، التقية إلى يوم القيامة. كاپىرلار بىلەن بولغان، يەنى ئۇلارنىڭ يامانلىقىنىڭ ئالدىنى ئېلىش پەقەت تىل بىلەن بولىدۇ، تا قىيامەت كۈنىگىچە داۋاملىشىدۇ، دەپ شۇنداق دېدى، دېدى. ئۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، ئىلگىرىكى ئايەتلەردە، ئىلگىرىكى ئايەتتە دېگىنىدەك ۋە بۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇ، ئەبۇل ئالىيە، شەسا، ئىمام بۇخارىي، ھەسەن بەسرى دېگەندەك، ئەلۋەتتىكى، مۇسۇلمان ھاكىم، بىر سىياسەت بىلەن شۇغۇللانغان ئىنسان ئۆزىنى ۋە ئۆزىنىڭ قول ئاستىدىكى تەشكىلاتلارنى توغرا يولغا يېتەكلەش ۋە ئۇلارنى ھېچ بىر يەرگە پۇتلاشتۇرماستىن ئامال بار دۇنيانىڭ سىياسەتلىرىگە نىسبەتەن توغرا مۇئامىلە قىلىش ئارقىلىق يېتەكلەپ تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن، ئەلۋەتتىكى، بىر نەرسىگىچۇ، ئەنە شۇنداق تاشقى تىلى بىلەن بىر نەرسىنى ئىزھار قىلىشقا موھتاج بولۇشى مۇمكىن. بۇنىڭغا نىسبەتەن ھەرگىزمۇ ئەيىبلىنىشكىچۇ لايىق ئەمەس. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەۋاتىدۇكى، «ولا تلقوا بأيديكم إلى التهلكة»، سۈرە بەقەرىنىڭ 195-ئايىتى. يەنى سىلەرنىڭ قوللىرىڭلارنى ھالاكەتكە تاشلىماڭلار دېدى. ئۇنداقتا بىر ئىنسان ئۆزىنىڭ قولىنى ھالاكەتكە تاشلىماسلىققا ئاللا بۇيرۇغان ئىكەن، دۆلەت، جەمئىيەت، تەشكىلاتلارنى ھالاكەتكە تاشلاشنىڭ ئالدىنى ئېلىش، ئۇنىڭدىن يىراقلىشىش، ئۇنىڭدىن ئۇزاق تۇرۇش، ئەلۋەتتە، بىتەرىقە ئەۋلا مۇمكىندۇر. وعن عائشة رضي الله عنها أن رجلا استأذن النبي صلى الله عليه الصلاة والسلام، فلما رآه قال: بئس أخو العشيرة وبئس ابن العشيرة. فلما جلس تطلق النبي صلى الله عليه وسلم في وجهه وانبسط إليه. فلما انطلق الرجل قالت له عائشة: يا رسول الله، حين رأيت الرجل قلت له كذا وكذا، ثم تطلقت في وجهه وانبسطت إليه. فقال رسول الله صلى الله عليه وسلم: يا عائشة، متى عهدتني فحاشا؟ إن شر الناس عند الله منزلة يوم القيامة من تركه الناس اتقاء شره واتقاء فحشه. ئائىشە رەزىياللاھۇ ئەنھادىن رىۋايەت قىلغان بىر ھەدىستە شۇنداق دەيدۇ: جەزمەن بىر ئىنسان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا كىرىش ئۈچۈن رۇخسەت سورىدى دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ئادەمنى كۆرۈۋىدى. ئاھ، بۇ نېمە دېگەن مۇئامىلىسى ناچار ئىنسانلار بۇ. مۇئامىلىسى ناچار ئىنساننىڭ قېرىندىشى بۇ. ۋە شۇنداقلا مۇئامىلىسى ناچار ئىنساننىڭ ئوغلى بۇ. ئەجەب يامان ئىنسان بۇ، دېدى. ئۇ ئادەم رەسۇلۇللانىڭ قېشىغا كېلىپ ئولتۇرۇۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئېنىڭ يۈزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ناھايىتىمۇ خۇش تەبەسسۇملار بىلەن ئۇنى قوبۇل قىلدى. ئۇ ئىنسان رەسۇلۇللانىڭ ھۇزۇرىدىن چىقىپ كەتتى. چىقىپ كەتكەن چاغدا ئائىشە رەزىياللاھۇ ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق دېدىكى: ئى ئاللانىڭ ئەلچىسى، سەن ئۇ ئىنساننى كۆرۈۋىدىڭ، ئۇنىڭغا يۇقىرىدىكىدەك ئەجەب يامان ئىنسان دېگەنگە ئوخشاش، قۇلتۇ كەزا ۋە كەزا، بۇنداق، بۇنداق بىر گەپلەرنى دېدىڭغۇ. ئاندىن كېيىن ئۇ كەلگەندىن كېيىن ئۇنىڭغا نىسبەتەن يۈزلىرىڭدە تەبەسسۇم، جىلۋە قىلغان ھالدا ئۇنى قوبۇل قىلدىڭ، بۇ قانداق قىلىق؟ دېدى ئائىشە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا جاۋاب بېرىپ دېدىكى، ئى ئائىشە، سەن قاچان مېنى ئاغزى سېسىق، مۇئامىلىسى ناچار، ئاغزى يامان، قىلىقى سەت بۇنداق كۆرگەنتىڭ؟ چۈنكى ئىنسانلارنىڭ ئەڭ يامىنى ئاللاھنىڭ ھۇزۇرىدا قىيامەت كۈنى، قىيامەت كۈنى مەنزىل جەھەتتە ئاللاھنىڭ ھۇزۇرىدا مەنزىل جەھەتتە ئەڭ يامان بولغان ئىنسان، مەنزىلى يامان، ناچار بولغان ئىنسان، بىر ئىنسانكى، ئۇ ئىنساننى باشقا ئىنسانلار ئېنىڭ يامانلىقىدىن قورقۇپ تەرك ئەتكەن ياكى بولمىسا ئېنىڭ قىلىقىنىڭ سەتلىكىدىن، خۇيىنىڭ سەتلىكىدىن قورقۇپ، ئېنىڭدىن ئۇزاق بولغان ئىنسان دېدى. ئۇنىڭ ئۈچۈن الدين معاملة، دىن دېمەك مۇئامىلە دېمەك. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستە دەۋاتىدۇكى، سەن ئۆزۈڭ قاراپ بېقىشىڭ مۇمكىن. سېنىڭ قىلىقىڭنىڭ سەتلىكىڭدىن، ئەخلاقىڭنىڭ سەتلىكىڭدىن، مۇئامىلىلىرىڭنىڭ ناچارلىقىدىن ئىنسانلار سېنى تاشلاپ كەتكەن بولسا، سەن ئەڭ يامان ئىنسان ئاللانىڭ ھۇزۇرىدا قىيامەت كۈنى، دېدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن مۇئمىن مۇسۇلمان قانداق قىلىش لازىم دېگەندە، ياخشى مۇئامىلە قىلىش لازىم، قىلىقى سەت بولماسلىقى لازىم، ئەخلاقى سەت بولماسلىقى لازىم، خۇيى سەت بولماسلىقى لازىم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. يەنە ئەسەردە ئەبى دەردا رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ دەردا، إنا لنكشر في وجوه أقوام ونضحك إليهم وإن قلوبنا لتلعنهم. ئەلبەتتە، جەزمەن بىر قەۋملەر بار ئىدى. بىز ئۇ قەۋمنىڭ يۈزىگە نىسبەتەن قاراپ كۈلەتتۇق. ئۇلارغا نىسبەتەن تەبەسسۇم قىلاتتۇق، ياخشى مۇئامىلە قىلاتتۇق. ئەمما إن قلوبنا، بىزنىڭ قەلبلىرىمىز ئۇلارغا نىسبەتەن نەپرەت قىلاتتى، قەلبلىرىمىز ئۇلارغا لەنەت قىلاتتى، دېدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن مۇئمىنلەرنىڭ كاپىرلارنىڭ كۆز ئالدىدا، زالىملارنىڭ كۆز ئالدىدا، مەسىلەن، تەبەسسۇم قىلىشى، ئۇلارغا ياخشى مۇئامىلە قىلىشى ياكى بولمىسا ستىل جەھەتتە ئۇلارغا قوپاللىق قىلماسلىقى، خۇسۇسەن ئىستىزئاپ زامانلىرىدا، يەنى كاپىرلارنىڭ قول ئاستىدا قالغان، ئەسىردە قالغان، تۈرمىدە قالغان، يا بولمىسا ئۇلارنىڭ بېسىم ئاستىلىرىدا قالغان بۇنداق ۋاقىتلارنىڭ ئۆزىدە، ئەلبەتتىكى، ئۇلارغا نىسبەتەن ياخشى مۇئامىلە قىلسا، تەبەسسۇم قىلسا، ئۇلاردىن قۇتۇلۇش ئۈچۈن ئوبدان بىر، قىلىق سەتلىك ئەمەس، ئوبدان مۇئامىلىنى قىلسا، ئۇنىڭغا نىسبەتەن باشقا مۇسۇلمانلار تەرىپىدىن بۇ خىيانەتچى، خائىن يا بولمىسا كاپىرلارنى دوست تۇتۇپ كەتتى، ئاللاھ تائالانىڭ بۇ كاپىرلارنى دوست تۇتماڭلار دېگەن ئايىتىگە ئەمەل قىلالمىدى دەپ ئەيىبلىشىمىزچۇ، بۇ ئايەتكە چۈشمەيدۇ، مۇمكىن بولمايدىغان بىر ئىشلاردىن. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدىكى، لا ينبغي للمؤمن أن يذل نفسه. قالوا وكيف يذل نفسه يا رسول الله؟ قال يتعرض من البلاء لما لا يطيق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى، مۇئمىن ئۈچۈن ئۆزىنى خارلىققا تاشلاش مۇمكىن ئەمەس، دېدى. ساھابىلار سورىدىكى، يا رەسۇلاللا، ئۇ مۇئمىننىڭ ئۆزىنى خارلىققا تاشلىشى قانداق بولىدۇ؟ دېگەندە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ ئىنسان، ئۇ مۇئمىن ئۆزى تاقەت كەلتۈرەلمەيدىغان، كۆتۈرەلمەيدىغان بالالارغا ئۆزىنى توغرا قىلىش، ئەلبەتتىكى، ئۆز نەپسىنى خارلىققا تاشلىغانلىق، دېدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بىر ئىنسانغا نىسبەتەن ئۆزىنىڭ شەخسىي ئەھۋالىدىن بالانى مۇداپىئە قىلىش ئۈچۈن، بالانى دەپئى قىلىش ئۈچۈن، ئەلبەتتىكى، بىر رۇخسەت بېرىلگەن ئىكەن، ئەلبەتتىكى، شەھەرلەردىن، جەمئىيەتتىن، تەشكىلاتتىن، ئومۇمنىڭ ئەھۋالىدىن بالانى مۇداپىئە قىلىش ئۈچۈن زالىملارغا نىسبەتەن، پاسىقلارغا نىسبەتەن تۈرلۈك بولغان ياخشى مۇئامىلىنى قىلىش، ئەلبەتتىكى، دۇرۇس، فلا حرج منه، ئۇنىڭدا بىر ھەرەجدىن يوقتۇر. وعن محمد بن الحنفية قال ليس بحكيم من لا يعاشر بالمعروف. مۇھەممەد ئىبن ھەنىپى شۇنداق دەيدىكى، ئىنسانلارغا نىسبەتەن توغرا مۇئامىلە قىلالمىغان، ياخشى مۇئامىلە قىلالمىغان، ئوبدان مۇئامىلە قىلالمىغان، يەنى مۇئامىلىسى ياخشى بولمىغان، مۇئامىلىسى ناچار بولغان ئىنسان ھېكمەتلىك ئىنسان ئەمەس، دېدى. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغىمۇ ئىنسانلار كېلەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا ئۆلتۈرىمەن دەپ كەلگەن ئىنسانلار ۋە شۇنداقلا رەسۇلۇللانى بىتەرەپ قىلىۋېتىمەن دەپ كەلگەن ئىنسانلارغا نىسبەتەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق ياخشى مۇئامىلە قىلىش ئارقىلىق ئۇلارنى ئۆزىگە رام قىلغان ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆلتۈرىمەن دەپ كەلگەن نۇرغۇن ئىنسانلارنى تارىختا ئۇچرىتىمىزكى، ئەلبەتتە ئۇلار ئىسلامنى قوبۇل قىلىش ئارقىلىق ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىمان ئېيتىپ كەتكەن ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە دەيدىكى، لا يلدغ المؤمن من جحر واحد مرتين، متفق عليه. مۆمىن ئىنسان بىر تۆشۈككە ئىككىنچى قېتىم دەسسىمەيدۇ دېدى. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن ئىنسانلار سېپىلىپ كېتىدىغان، ئۆزىنىڭ شەخسىيىتى سېپىلىپ كېتىدىغان بىر تۆشۈككە ئىككىنچى قېتىم دەسسىمەسلىككە تەشەببۇس قىلغان پەيغەمبەر شەھەرلەرنىڭ، دۆلەتلەرنىڭ، جەمئىيەتلەرنىڭ ۋە ئىسلام دۆلىتىنىڭ ئاستىدىكى پۇقرالارنىڭ ھالاكەت سىزىقلىرىغا، ھالاكەت تۆشۈكلىرىگە، ھالاكەت ھاڭلىرىغا چۈشۈپ كېتىشنىڭ ئالدىنى ئېلىش ئەسلا بىتەرىقى ئەۋلا كۈچلۈكتۇر ۋە ئۇنىڭغا دىققەت قىلىش لازىمدۇر. بولۇپمۇ بىر ئىنساننىڭ ئۆزىنى قۇتقۇزۇش يولىدا، ئۆزىنىڭ شەخسىي ئەھۋالىنى ئىسلاھ قىلىش يولىدا بەزى نەرسىلەر رۇخسەت بېرىلمىگەن تەقدىردىمۇ، ئومۇمنىڭ ئىسلاھاتى ئۈچۈن، ئومۇمنىڭ مەنپەئەتى ئۈچۈن ئۇنىڭغا ئوخشىمايدىغان نەرسىلەر رۇخسەت بېرىلدى ئىسلامدا. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «الحرب خدعة» دېدى. يەنى جەڭ، سىياسەت ئۇ بولىدىغان بولسا تاكتىكىدۇر. بۇ ھەم مۇتتەپەقۇن ئەلەيھ بولغان ھەدىس. بىر سىياسەتچى بولغان سىياسىي رەھبەر، سىياسىي قوماندان، ئەلۋەتتىكى، ئۆزىنىڭ سوغۇق ئۇرۇشلىرىدا، دۈشمەنلەر بىلەن بولغان ئەھۋاللارنىڭ ئۆزىدە، ئەلۋەتتىكى، دۈشمەنلەرنى قىلىچ بىلەن قايىل قىلغاندىن، زورلۇق بىلەن، زومبىلىق بىلەن قايىل قىلغاندىن، كۈچ بىلەن، ئىقتىساد بىلەن ۋە باشقا ئەسكەرلەرنىڭ جېنىنى زامىن قىلىش بىلەن ئۇلارنى قايىل قىلغاندىن، ئەلۋەتتىكى، كۈچسىز، قانسىز، بەدەلسىز قايىل قىلغىنى، ئەلۋەتتىكى، ئەۋزەلدۇر. ئۇنداق بولغانلىقى ئۈچۈن بىر مۆمىن مۇسۇلمان ئۆزىنىڭ سىياسىي ئەمەلىي ئۇسلۇبلىرىدا، ئەلۋەتتىكى، ئۆزىنىڭ دىنى ئۈچۈن، ئۈممىتى ئۈچۈن، ئۇنىڭ نىجاتلىقى ئۈچۈن، ئەلۋەتتىكى، ياخشى مۇئامىلىنى قىلىشى، قولىدىن كېلىش تېگىشلىك بولغان ئىسلام يول قويغان دائىرىدىكى ئۇسۇل تاكتىكىلارنى، ئۇسلۇبلارنى، ياخشى مۇئامىلىلارنى ئىشلىتىشى، بۇ تامامەن ھەقلىقتۇر. ئەگەر ئۇنداق بولمايدىغان بولسا، ئەلۋەتتىكى، سىياسەتچىلەرنىڭ، سىياسىي دۆلەتلەرنىڭ، كۈچلۈكلەرنىڭ قولىدىكى توپقا ۋە يا بولمىسا ئەخلەتكە ئايلىنىپ قېلىشى مۇمكىنكى، ئۇنىڭ قولى ئارقىلىق ئۈممەت، جامائەت، تەشكىلات ۋە قول ئاستىدىكى مۆمىن مۇسۇلمانلار ۋەھشىيلەرنىڭ، يىرتقۇچ ھايۋانلارنىڭ، سىياسەت ۋەھشىيلىرىنىڭ يېمىگە ئايلىنىپ قېلىشى مۇمكىن. قال عمر بن الخطاب رضي الله عنه: لست بالخب ولا الخب يخدعني. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىكى، مەن كىشىلەرنى ئالدىمايمەن ۋە ئالدام خالتىسىغىمۇ چۈشمەيمەن، دەپ ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق دېدى. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭ بۇ بۈيۈك سۆزى سىياسىي سەھنىدىكى تارىخلارغا نىسبەتەن ئىسلام تارىخىمىزغا، شۇنداقلا ئىسلام ھەرىكىتىمىزنىڭ باش ماۋزۇلىرىغا ئالتۇن ھەل بىلەن يېزىش تېگىشلىك قۇرلارنىڭ بىرى. يەنى مۆمىن ئالدىمايدۇ، ئالدانمايدۇ. ئۆمەر ئىبن خەتتاب دەيدىكى، مەن ئالدىمايمەن، ئالدايمەن دېگەنلەرگىمۇ يول قويمايمەن دەيدۇ. قال المغيرة بن شعبة: ما رأيت أحدا هو أحزم من عمر، كان والله له فضل يمنعه أن يخدع وعقل يمنعه أن يخدع. مۇغىرەت ئىبن شۇبە رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىكى، مەن ئۆمەرنى شۇنداق بىر كۆردۈمكى دەيدۇ. ئۇ بولىدىغان بولسا، ئۆمەردىن باشقا بىر ئىنساننى ئۇ ئىنتايىن كۈچلۈك ئىرادىگە مەنسۇپ بولغان، ئەقىل-پاراسەتكە مەنسۇپ بولغان بىر ئەھدىنى، ئۆمەردىن شۇنداق بىر ئەھدىنى كۆرمىدىم. يەنى دېمەك، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئەقىل-پاراسەت جەھەتتە، ئۇسۇل-تاكتىكا جەھەتتە، ھەر بىر جەھەتتە، يەنى ئىنسانلارغا سىياسەت ئۆگىتىش تېگىشلىك مۇئەللىملەر چېمپىيونى بولغان بىر زات. ئېنىڭدىن باشقا بىر ئىنساننى كۆرمىدىم دەيدۇ. ۋاللاھى، قەسەم ئاللا بىلەنكى بولغان ئىدى، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ ئۈچۈن بىر پەزىلەت بولغان ئىدى. ئۇ باشقىلارنى ئالداشتىن ساقلىناتتى ۋە بىر ئەقىل بولغان ئىدىكى، ئالدىنىشتىن ھەم ساقلىناتتى دەيدۇ. يەنى ئۇنىڭدا شۇنداق بىر ئەقىل بار ئىدىكى، باشقىلار ئۇنى ئالدىيالمايتتى. ئۇنىڭدا شۇنداق بىر پەزىلەت بار ئىدىكى، باشقىلارنى ئۇ ئالدىمايتتى. وقال الحسن البصري: كانوا يقولون المدارة نصف العقل وأنا أقول هي العقل دەيدۇ. ھەسەن بەسرى رەزىياللاھۇ ئەنھۇ دەيدىكى، ئۆلىمالار، ئەھلى سەلەپلەر باشقىلار بىلەن مادارا قىلىپ ياخشى مۇئامىلە قىلىش، ئەلۋەتتىكى، ئەقىلنىڭ يېرىمى دەپ ئاشۇنداق دەيتتى. وأنا أقول، مەن دەيمەنكى، باشقىلار بىلەن ياخشى مۇئامىلە قىلىش، ئۇ بولىدىغان بولسا ئەقىلنىڭ ھەممىسى، كامىل ئەقىل بار ئىنسان باشقىلارغا ياخشى مۇئامىلە قىلدى دەيمەن دېدى. چۈنكى سىز كاپىر دەپ ھەرقانداق بىر ئىنسانغا نىسبەتەن ياقىسىدىن تۇتۇپ تارتىپ، يا بولمىسا قوپال مۇئامىلە قىلىپ، مۇئامىلە قىلىشىڭىز لايىق ئەمەسكى. ئەلۋەتتىكى، قوپال مۇئامىلە قىلىش، مۇناپىقلارغا، كاپىرلارغا قوپال مۇئامىلە قىلىش، ئەلۋەتتىكى، قارىمۇ قارشى جەڭ مەيدانلىرىدا بولىدىغان نەرسە. ئىنسانلار جەمئىيىتىدە، نورمال بىر جەمئىيەتتە، ئەلۋەتتىكى، ئۇلارغا نىسبەتەن قوپال مۇئامىلە قىلىش ۋە ياكى بولمىسا دۈشمىنىمىزنىڭ بېشىنى ئىككى قىلىۋېلىش، ئىككىنى ئالتە قىلىۋېلىش، ئەلۋەتتىكى، بۇ ئىسلامغا مۇۋاپىق بولمىغان ئەمەلىي ھەرىكەتلەرنىڭ قاتارىدىن. مادارا دېگەن نېمە دېسە، مادارا دېگەن تكون من أجل سلامة الدين والمعاش معا دەيدۇ. يەنى تاشقى جەمئىيەتتە، ئىجتىمائىي جەمئىيەتتە دىنسىز بولسۇن، دىنلىق بولسۇن، ئىنسانلارغا نىسبەتەن ياخشى مۇئامىلە قىلىش، ئۇ بولىدىغان بولسا دىننىڭ ۋە ئوخشاشلا ھاياتنىڭ، مائاش تۇرمۇشنىڭ سالامەت قېلىشى ئۈچۈن بولىدىغان نەرسە دەيدۇ. والسفيه الذي لا يحسن تقدير عواقب الأمور هو الذي لا يحسن المدارة ولا يعرف معنى المدارة فيلقي بنفسه ومن معه بالتهلكة دەيدۇ. ئەخمەق ئىنسان كىم دېسە، ئەخمەق ئىنسان دېگەن ئىشلارنىڭ ئاقىۋىتىنى تەقدىر قىلماستىن، ئىشلارنىڭ ئاقىۋىتىنى ئۆلچىمەستىن، يا باشقىلارغا ياخشى مۇئامىلە قىلىشنى بىلمەيدىغان ئىنسان ئەڭ ئەخمەق ئىنسان. ئەرەبلەرنىڭ بىر شېئىرى بار. قىلىچ كۆتۈرىدىغان يەرگە سۆز كۆتۈرۈش ئەخمەقلىق، سۆز بىلەن مۇئامىلە قىلىدىغان، سۆز بىلەن ئىش بېجىرىدىغان، سۆز بىلەن بېجىرەلەيدىغان بىر ئورۇنغا نىسبەتەن قىلىچ كۆتۈرۈشنىڭ ئۆزى ھەم ئەخمەقلىق دېگەندەك. ئۇنىڭ ئۈچۈن بىر پاراسەتلىك ئىنسان ئۆزىنىڭ ئىشلىرىنىڭ ئاقىۋىتىنى ئۆلچىيەلەيدۇ ۋە باشقىلارغا ياخشى مۇئامىلە قىلىدۇ. ئەلۋەتتىكى، ئەخمەق ئىنسان ئىشلارنىڭ ئاقىۋىتىنى ئۆلچىيەلمەيدۇ-دە، ئېنىڭدىن كېيىن كۆرگەنلىكىگە نىسبەتەن، كۆرگەنلىك ئىنسانلارغا نىسبەتەن ئۆزىنىڭ مۈرىسىنى كۆتۈرۈش ئارقىلىق، خۇددى بىر ئىنساننىڭ قولىغا چىۋىن ياكى پاش چاقسا، پاشنى شۇنداقلا قىلىۋەتسە بولىدىغان نەرسىگە، قولى بىلەن ئۇرماستىن، قولىغا بازغاننى ئېلىپ، پاشنى ئۇرىمەن دەپ، پاشنىمۇ ئۆلتۈرۈپ، قولىنىڭ سۆڭىكىنىمۇ سۇندۇرۇۋەتكەن ئادەمگە ئوخشايدۇ. ئۇنىڭ ئۈچۈن باشقىلارغا نىسبەتەن ئىشنىڭ ئاقىۋەتلىرىنى بىلمەستىن، مۇئامىلە جەھەتتە ناچار مۇئامىلە قىلىش، ياخشى مۇئامىلە قىلالماسلىق، مادارانى بىلمەسلىك، ئۇ بولىدىغان بولسا، ئۇ سىياسەتچى ئىنسانغا نىسبەتەن، ئۇ قوماندانغا نىسبەتەن ئۆز نەپسىنىلا ئەمەس، بەلكى ئۆزى بىلەن بولغان بارلىق كىشىلەرنى، قول ئاستىدىكى كىشىلەرنىڭ ھەممىسىنى ھالاكەتكە ئېلىپ بارىدىغانچۇ پائالىيەتلەرنىڭ جۈملىسىدىن. ئۇنىڭ ئۈچۈن بۇ سىياسەتچى ئەمەس، بۇ سىياسىي ئۇسلۇبقىمۇچۇ توغرا ئەمەس. بۈگۈنكى سۆھبىتىمىزنى مۇشۇ يەردە تاماملايمىز. سبحانك اللهم وبحمدك، ونشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.